dalada ay ku mideysan ardaydi ka baxday dugsiga sare ee Salwar Sabax Secondary School oo ka mid ah dugsiyada ku yaala gudaha degmada Sheikh ee ah dugsiyada Boodhka oo la magacbaxday Salwar Sabax Foundation ayaa waxay maanta si rasmi ah ugu wareejiyeen deeq buugaga maamulaha dugsigaasi Salwar Sabax Secondary School iyo sidoo kale gudoomiyaha wasaaradda waxbarashada iyo sayniska ee degmada Sheikh Maxamed Ibrahim Xaaji Cabdullaahi waxaana goobjoog ka ahaa madashaasi ardaydu ay buugtani ku wareejinayeen 400 ee buuga gudoomiye ku xigeenka degmada Sheikh Mudane Maxamed Faarax Axmed waxaana ugu horeenba halkaasi ka hadlay ardaydii deeqdani ku wareejinaysay maamulka waxaana ay ka warbixiyeen maraaxiisha ay la soo mareen iyadoo sidoo kalena halkaasi ay ka hadleen gudoomiyaha wasaaradda waxbarashada iyo sayniska maamulaha dugsiga Salwar Sabax Secondary School iyo sidoo kale maamulaha dugsiga محمود شرقاب يدو قدام بين هالكا سوكا لي ما يركو حيان كدق مدى الشيخ وحانا هدلو دي كمدها سرونتي إلا تنتي وقت قال هو صور تانو كنتي عند غصو قبل شان مع سرد يرى كنتي عن كوري تشيني بوقتا ومدر تي عاد عن كم هاد علين انو انت عطان كيما عدم هاد علين تا وحانو يمانا يا قيب تلو عضو كنتي مجيت كان يسوه نبي كلي وقت ما تقولي تشيل إنه واحد وطلع جامعة قارئ لسكول بكسور يشيله لكن كتروفة تشيله أو كده وكان لسكول بقى فسحه بكتيره وقتي فسحه بكتيره مرحلة تاسعة كده تاني أنا حفيز كده جميل ده وحبر شلا ورتي حيل الله لا يفوتي وحبر شلا أنا فوتي أنا كور يشيله كل وقت ما تقولي تشيل واحد ويا نوع بوق وآخر بقول بوق آخر طالب قال واحد فوتي سكك عشان لي الحياة ده فوتي وش على وحبر شلا kuwa waaqiqa iyo kuwa caalamigaaba iyo runtii jaamacadaha wadanka runtii iyaguna gacan runtii mugi naga sii wagtaa siday runtii ay naga caawin lahaayeen kolley dadaal dheer aan u galay way runtii iskuulkana waa nagu warbixinay waagtaa runtii way nagu deeqeen waxay noo ballan qaaday runtii in ay sanad kasta runtii ay sii wadi doonaan runtii dadaal shaqa ka sii wadi doonaan iyagana si guud baan ugu mahadcelinayaa haddana way maqday waagtaa ujeedkooda kolley iskuulkooda runtii iskuul boardina weeyaan dhowaan baa la furay iskuul ka runtii waxa weeyaan iskuulada boarding kama laga hadlayo way ka baahi baday iskuulada dheega waxa laga yaabaa 4 ilaa 9 saacad ardayda ku jira iskuulka boarding ka ardayga hadaan u helin anada alternative kale waa in ka war haysaan sababtoo ah waxay muhiimad leedahay oo kor u qaadka gobolka saaxil iyo dhammaan degmadii alxamdulillahi rabbil alamin salaatu wasalaamu ala nabiyyi fa'ala marku heeka degmada sheekh dunida wasaaradda waxbarashada sayniska استوى وسارد على عفماتها أسمع صوت هالك الشيخ ما أقولها كل دكتور سلام صلاح ما أقولها دكتور كشير قام لما أنتي واحد يقول سلام يا سلام تي سلام السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل وشيء كي يقول سفر كي يقول دارنا وحكى ورب هي فرحان إن يدوم ما قدر لها أو إن أنتي وقاس عن ما تعرف كوري شيء إنه حتى رأي ضبط هاي أفر بقول وحبه إن أنتي وحى أي وقاس ونقص نسوك على قارين هاي ذا كلا دون iyo jaamacada kala duwan caasimada halkeeda jamhuuriyadda Soomaaliya ku yaala hadii aan xusan meelaha ugu badan ay buugaas inay soo gaaro xakamaynta jaacada Badr International University waana halka ugu mahadnaqayay madaxweynaha guud ee jaacada Professor Mari Arf iyo library guud maaraj ka guud ee library Suleiman Cabdi Yasiin sidoo kale waxaan mahadnaqayay hay'adda caalamiga ah Buugaag International madaxa xafiiska howlgallada London Mr. Harry Button runtii buugaag noo soo dhexmariyay madaxda qaranka jamhuuriyadda Soomaaliya Sinaaya library sidoo runtii waan mahadnaqayaa يا مدح حول مكتبة قرارك جمهورية سمالان عبد الرحمن إبراهيم إن أنت أسوأ أنت أس إن كلين ونوقنا هيو محيط صورتين مرة رب حق رسكوي باهيدا وقوة إنه وقع قطع أرضيا إن كباس تيرين كيسير على سو وبوكي سالبس كيس كل كلو بارو بوكا بحسن إن رنتي فايدة يا أرض يا نتيجة أرضيا كيف كان كرتو رنتي سفيع ما نص عنا ee kulli markii ku hadii isku kaan wax soo gaarsiinna maaha markii ugu dambeysay insha Allah noqonayso een marka buugaas waxa rajaynaynaa insha Allah walow ay waxay tootay aan ognahay inaan aadna wada kafeen karin balse waxaan ka tari doonaa waxay tootay in baahidi wax akhrisay jirtay ay waxaan ka kafeeyaan insha Allah kulli intaas oo ina asmaan aan insha Allah aan ku soo gabaweynayaa hadalka badan maayo wal badan yahay assalaamu calaykum warahmatullahi wabarakatuh horti hal dardaaran umaan siinayaayo hadii meesha iskuulka uu hooyadii waalidkiina dee waxay ku leeyahay xaq
مادام حقي كله هنا أنا حقي سي أي هذا ركض تان وضوضان ونكتو عن بليننا ونكتو دعنا إن له يدين فضودي لو حكستوا عبلو كسوف الإنسان يغنى دوس جاي شرقاب مادام هذا يسكت كوجود على وين لدكمل أنا هنا وحنو بدي قينا بقول بوك أو بوجات تاس إجستر خلو كل مقا يعني بدي قينا مقا إنت أنا هنا نجيب دوتان إذا هو نخسا بدلنا اللي سو كاسين جونا تيلا قادي له والله سو كان كان بلاشن مرك كتار ده وحنو قوم هالعلية أوروبا سيلو فونديشن فنوك يعني في وقت آخر بقول بوجا أو ينوع من أنقل وليك هاي الدنيا أوروبا سينجل فيشن برحمة يروح ويا حقيها أوروبا سينجل فيشن محمود يا آدم به أنت بقولهم هالعلية وقتي ودي أما تانيس ودي نسوي سيء يروح ولي مكان بوجد ما يلاقع حلقهم حكرنا دي أدقية يقولون هالعلية الملاحظ تجمله وظهر اليوم عارف فين تجمله محمد فارح دومي أخبار شديد تجمله خالد الراهين سدواها وسارة عاصماتها إسماعيل يوحويا أجاسناها عاصماتها سبتالكا حمسة يو معمولها سكول محمد شرقاب شرباك السعيد أنا أبي أدوم هالسنتين كان سكان صوصي سير وقتي إلى نصور كم بالله هاي أنا أرضي ده أنا بقولك تقول كبر دولي إن شاء الله أنا بروح خطوة قاعدة طبعا دي له هاي رحلة أنا بقولك تأرضي ده سير إلى كيف هاي يستاهل روح في النهار دي له هاي رحلة كل بقولك رنا وانا هنا لبرين جينا وين لود ميو قلت دولة خاصة هي قاعدة في جيسة هو نور ما يسترخي وحكلي أنا قام قوي شلفسكي شوف إسكنا ما يعرف أنا بلغ قاضي أنت تعرف من فسح المتجرين ولا ما استري يا جيل خيرة أنت أنا وحوي من فسوي أنا سكنا إلى خير هسي تدل بيسكون كمتجر ما يعرف أنا عادي يا بس سكنا من هذا العيلة لما أنت نادم من هالسنتين وقت جينا أنا صار تام يوحوي يا تشانس جينا السلام عليكم ورحمة الله وبركاته ما أنت مرتين هاي مرتين واحد ما أنت قلب كان هيم كيسكون كوك هني الحين محمد يالم تمانتي والسلام يا هذا يا دبان نوفي حق الناس أنا أرغم أرضي سكول كودي كباح للي حكسوا عن ناس سكول كان صلوة صباح كل اللي وحنتي سفرحان حاولين بقى كل اللي دادكم كشغي حاولشينا كل اللي أنا أنت نكور حيو سكول كاربي دي سي كباح للدكي كوال يكي لغال يكي سدحة سدحة وضعك بحكي أطلامات ومتحان بسوية ويسكو حريهين حرير بقى كل حياة حذير تشعر على نوو الشرام السلام عليكم شركوا من هذه الشعر على بحكوا الشعر وحقبت كيس كل خاشع هذه أدري من سينهم ما أنت بقول تفرس بقولك كلامنا ولا بفعل إنتونا ذيك هي كابال مريو هو كانت صوب عطيني عدي في سوريتينا أول سبتمبر يعني هي كابال مريو بعدين أقوم هيمة مضان إن ما أنت أرضي دي تسيجا كبح هذاي أي كسر عريان وحي أقوم من هذا تسيجا صوبنا سنة كهر بيها أما سنة كده ويت بيها خلي جنو هيركن إني لبريري قام تبدأ دكسيو دكسيو يدور تواصل استي هدي ما تاي أنا أقرب كائن هيرين أما بوك تاي نهيرين إجت نوح بين نوتر ميسو وشيت كائن عبد الكريم عيسى عبد الله يستشي تلفيش كعالم جاي عد كبرق أفريقيا دق مدى الشيخ واو اسبوع كيسو في عايز احيو ما تكيشي سمع ما شاء الله صح ما عادكش بصل واحد كوش بتحيل مفرن 10 دولار بعد كوش بنكرتها 10 بعد كوش بنكرتها 10 يتون بعد كوش بنكرتها لا بعد 10 بعد كوش بنكرتها